2002 کان وٺي مون به موبائل فون استعمال ڪئي آ. 60,000، 70,000، 80,000 تائين آئون به وڙهيو آهيان موبائل سان. هاڻي سنڀريو ويٺو آهيان، انشاء الله هفتي کن ۾ آئي فون اليون وٺندس، 2,85,000 جي آهي. 2002 کان وٺي هيس تائين مون کي مسجد ۾ وٺي قرآن مٿي تي رکو، مون فوٽو ڪونه ڪڍيو آهي. نه مون فوٽو ڪڍيو آهي نه مون مووي ڀري آهي. اڄ ڏينهن تائين ڪنهن جو به نه مون فوٽو ڪڍيو آهي نه مون مووي ڀري. موبائل اهڙي استعمال ڪندس جو ٻيو ڏسي ته ان جي گگ ڪري، وات مان پاڻي اچيس. استعمال جائز ڪنداسين، ناجائز ڪونه ڪنداسين. هيئن به اٿڻ جو فوٽو، ويهڻ جو فوٽو، ليٽڻ جو فوٽو، ڪرسي تي فوٽو، گڏهه تي فوٽو، موٽر سائيڪل تي فوٽو، بس تي فوٽو، روڊ تي فوٽو، پارڪ ۾ فوٽو، حج ۾ فوٽو، مسجد نبوي ۾ فوٽو، بيت الله ۾ فوٽو، احرام ۾ فوٽو، طواف ۾ فوٽو، صفا مروه ۾ فوٽو، مٿي قرآن مهل فوٽو، ڪا شيء ڪونه ڇڏي، هڪڙي هڪڙي ماڻهوء جي موبائل ۾ 15 15 سئو ٻه 2000 پنهنجي سندس جا فوٽو آهن. اهي فوٽو تو 2000 فوٽو تو جيڪي موبائل ۾ ڪڍي رکيا آهن، اهي کير ٿا ڏين؟ انهن مان مکڻ ٿو نڪري؟ مون کي ٻڌايو ته آئون به شروع ٿيان. ڇا ايترا توهان فوٽو ڪڍيا آهن پوء توهان جي عزت کي چار چنڊ لڳائين؟ توهان جو پروموشن ٿيو آهي؟ توهان کي نوڪري ملي آهي؟ ايترا توهان فوٽو ڪڍيو آهن پوء توهان کي عمران خان واريون مايون ڪالون ڪن ته اسان عمران خان مان هٿ ٿيون ڪڍون، هاڻ وري تو وٽ ٿيون اچون. آخر ڇا ٿيو آهي؟ عزت وڌي، چار چنڊ لڳا، پروموشن وڌيو، نوڪري ملي، روزن ۾ برڪت پئي، گهر ۾ برڪت پئي، آخر ٿيو ڇا آهي؟ مون کي ٻڌاء ته آئون به شروع ٿيان. هر شيء جو، هر پوز جو فوٽو آهي، صرف ٻه ڳالهيون ڇڏيون اٿن، آئون انهن کي چوندس ته مهرباني ڪري اهي ٻه شيون به پنهنجي زندگي جون توهان محفوظ ڪريو ته توهان جي زندگي جو هر هڪ لمحو محفوظ ٿي وڃي. هڪڙو ته جنهن مهل باٿ روم ۾ وڃو ان مهل موبائل کڻي وڃو. مووي ڀريو ته ڪارخاني مان بوء ڪيئن ٿو نڪري. ٻيو ٻيو رات جو جڏهن هم بستري ٿا ڪريو نه، اها به مووي ڀريو، محفوظ رهي هر ادا. غرق ٿي وئي آ قوم، غرق ٿي وئي آ. ڇورا ننڍڙا ننڍڙا پتڪو پتڪو هتڙا ڇورا، ٽنگ مان جڏهن ماڻهو اڇل ڏيس ته نوشهرو به ٽپي وڃي. واحد ادا ڪجن. مفتي شفيع صاحب رحمة الله عليه ڪراچي وارا، مينهن پئجي ويو، نماز گهر پڙهئي. مفتي شفيع جو پيء ويو مسجد ۾ جماعت فجر جي نماز هئي. نماز پڙهي مفتي شفيع جو پيء موٽي گهر آيو، چي نماز تي ڪونه آئين؟ چي مون گهر پڙهي بارش پئي هلي. چئي مفتي ٿيو هين، فتوائن تي عمل ٿو ڪرين. فتويٰ اها آهي ته جيڪڏهن مجبوري آهي ته ماڻهو گهر ۾ پڙهي سگهي ٿو. جيڪڏهن اها فتويٰ آهي ته پوء تقويٰ ڪيڏانهن وئي؟ تو جهڙو مفتي جيڪڏهن گهر ۾ نماز پڙهندو ته پوء مسجدون آباد ڪير ڪندو؟ شڪر ٿيو جو آئون مسجد ۾ ويس، هڪڙو مؤذن هو، ٻيو آئون هوس، ٻه ڄڻا هئاسين تڏهن جماعت ٿي وئي. جائز ته آهي. جائز ته آهي، آئون ڪونه ٿو چوان ناجائز آ.